أرست زينام أبزح زوان بديجيتال ببعمتو 18.5 تريليون بر زوور ديجيتال جنزبي كايد اللو كبلو مكتل قدام مستر تمسكن ترونا تزاريبو مبل شوعي هاجراوي مرصا زعمت 24 غنبوت 2018 عام تنوت كم زكايد بيراو بورد مرصا ኢትዮጵያ አፍሊጦም ጥንክርቲ ኢትዮጵያን መናጽ ሕብረ ብሔራዊ ሓድነት ምጥንኻር ከም ዝግባ ተገሊጾም سلام طعنا بلي زخوركم تملكتنا كمي تمسيو لكع ساعات حدا خوين لو كم تلمود ما دزينا حزنا مصينا لنا زيناتات اندامرحكم ساهم صنه انا ابراهيم فسام فلما بحصر زيناتات كنجمرم اب زحزوان بديجيتال مهدار ኢትዮጵያ በባዕመቱ 18.5 ትሪሊዮን ብር ዝውውር ዲጂታል ገንዘብ ይካሄደሎ ክብሉ ምክትል ቀዳማይ ሚኒስትር ተመስገን ጥሩነህ ተዛሪቦም ቶም ምክትል ቀዳማይ ሚኒስትር አብ መበል ካልአይ ኮንፈረንስ ዲጂታል ክፍሊት ኢትዮጵያ ከምዝበልዎም አብ ዝሓለፈ ዓማውቲ አብ ኢትዮጵያ ዝተሃነጸ ዲጂታል ኢኮኖሚ መሰረተ ልምዓት አብ ቀጻሊ ንዝስራሕ ስግግር ተዓውዲ ሓጋዝን ተደማር ዓቅምን ይሎም ካመንጎ ህንጻ ዲጂታል ኢኮኖሚ በፋይዳ ታሴራ ዝተሰርሐ ስራሕ ዝተፈላላዩ ትካላት ብምውዳድ ይህን ንዘሎ ኢኮኖሚ ንዜጋታት ተሳትፎ አፍደገ ብምዃን የገልግል ከም ዘለውን ተዛሪቦም እዮም አብ አገልግሎት ሓደ ማእከል መሶብ ዝዋሃብ ዘሎ ዝተዋደደ አገልግሎት መርአያ ዲጂታል ስግግር ከም ዝኾነ ብምግላጽ እዚ ንስሉጥን ዘመናውን አገልግሎት አብነት ከም ዝኾነውን ሓቢሮም አብ ዝቕጽሉ 5 ዓመታት ንዲጂታል ኢኮኖሚ ኢትዮጵያ ዝኽእል ስትራቴጂ ተሓንጺጹ ይስራሓሎ ክብሉ ገዛኢ ብሔራዊ ባንኪ ኢትዮጵያ ይዮብ ተካለኝ ተዛሪቦም መኽፈቲ ስነ ስርዓት ካልአይ ብሔራዊ ኮንፈረንስ ዲጂታል ክፍሊት ይሳለጦሎም ዶክተር ይዮብ ተካለኝ ኣብቲዋን ከም ዝበልዎ ስራሕቲ ዲጂታል ትራንስፎርሜሽን ኣብ ኢትዮጵያ ከም ካልኦት ኣብ ምዕባይ ዝርከባ ሃገራት ሰፊሕ ስራሕቲ እናተሰርሐሉ ይርከብ ኢሎም عودي ديجيتال فاينانس سفيح مسارات النحازة كم زخنا بمجلس زي تمزجوا وصيد تواريدكا سلسلة سرعة زمت كم زخنا ون عبرهم يوم كابز عمت جميرو ستجبر استراتيجي حمشت عمت نقطة طبعا زي سالتن مكاتتي قلبت كم زخونن ون أجنزيبهم مبل شوعي هاجراوي مرصا ازعمت 24 غنبوت 2018 عام تمرت كم زكايد بهراوي بورد مرصا ኢትዮጵያ አፍሊጦሎም بهراوي بورد مرصا ኢትዮጵያ ب 2018 عام تمرت نزكايدو مبل شوعي هاجراوي مرصا ملكيቱ نمرخب تحفاش ጋዜጣዊ መግለጽ ይብሎም አካቢት بهراوي بورد مرصا ኢትዮጵያ ሜላት ወርቅ ኃይሉ ቲ ቦርድ ክሳብ ሕዚ አብ ዘሳለጦም ስራሕቲ ቅድመ ምድላውን ካልኦት ስራሕቲ ነመልኪተን ገለጻ ገይረነሎም ስለዝኾነውን መበል ሸውዓይ ሃገራዊ መረጻ ንምግባር ዝተፈላልዩ ስራሕቲ እናሰርሑ ከም ዝጸርሑን ሓቢረን ዘሎም ኣብያተ ጽሕፈት ጨንፈራት ናይ ምውዳብ ከምኡውን ኣብያታት መረጻ ምቹው ምዃኖም ናይ ምርግጋጽ ስራሕቲ ከም ዝተሳለጥውን ጸሪሕነሎም ውድዋት ፖለቲካ ፕሮግራሞም ንህዝቢ ዘላሊሉ ስልጠና ከም ዝተዋሃበ ገሊጸን مزغبا حصياتي بورد بزمعولو سوفتوير بيلوم كم زمزغبو تزاريبنلوم سلازخونه دما ودوات وي دما بولقا زغودادر ولقا سبات بعلوم ز مزغبو سرعتي كم زسرحو بمحبار نزي دما تي بورد سلطنا مهابو املغيتن فقط تعذبتي نزحاتتون تي بورد بزمعولو سوفتوير فقط نمهاب اب ناي موداتا كيدي كم زركب بمغلاص 24 غنبوت 2018 عام تمرت معالتي مهو دمص كم زخونين افليطن زلوم ምቹ ኩነታት ብዝምልከት ቀጻልነት ዘለዎም ዘተታት ምስ ዝምልከቶም አካላት ከም ሳለጥውን ገሊጸንየን ብሔራዊ ቦርድ መረጻ ኢትዮጵያ ንፓርቲ ዲሞክራሲያዊ ስምረት ትግራይ ማለትውን ስምረት مسكر ورقة بارتي كللنت مهابو تحبيرلهم تي بورد بمسارة بأواج استوها والسلطان سمرت حقاوي مرقاقتي كللاوي بارتينت بوليتيكا
ورقة مسكر 27 حدار 2018 عام تمرت مهابو أفليتولم بارتي ديمقراسيوي سمرت تجراي سمرت مسراتي قبائو 14 تقمتي 2018 عام تمرت أبا كتم أديس أبا مكيادو زذكريوم بريزيدانت تي بارتي أيت ጌታቸው ረዳ أبا مخفتي تقبائي أبا زقبرو مدرم بارتي سمرت حزب تجراي بهوحات النابط حزولة صعنتو بسلامو مجدي نمكلاس زت مسرت مخانيوم تزاريبوم ممحدار انفورميشن مربب دحننت فايدة تاسيرا زغون أقلقلوت ديجيتال سيرتيفيكيت بعلي آجاميروم وانا دايركتور تي تكال تقست حميد تي أقلقلوت نزيقاتات زبو حد ديجيتال تاسيرام حقاوي تقبل نزلو نكخون زخ إليويلن سرعات فايدة ديجيتال تاسيرا زت أمامن دحننتو استحلون كم زخونه نمرققا زقلقلوت ديجيتال سيرتيفيكيتات نمفراي كم زخلون عبرين اللهم نايتي أقلقلوت مجمار إثيوبيا نحد زيقا دحننتو استحلوهم امنت زوهابون كل مداي ديجيتال أقلقلوتن نمهاب زلوو قرصانينت زتناخر كم زخونين حبيران زلوهم لعل قططر زقبرلوتي أقلقلوت أبي علاوي مفتحي مسارة لمعات الدحننت محلو ديجيتال قلفتات زفت أرلون زنكاسا أصلون يو كبلاون أتحساسيبان زتجمرو هنصات لمعات كوريدرن كالوت مسارة لمعاتاتن بسلطينن صريتن كفصمو ناي مغبار سرحتي تطنخيرو مقصالو كنتيبا ممحدار أديس أبابا أدانج أبابي تزاريبن تن كنتيبا لومينغو كاب أورائيل براس بولي مدهاني علم غولاغول كساب انجليز امباسي ززلو بروجكت كوريدر لمعاتن هنصات بيكوك مالتون ماخلاوي باركن جمجيمنا على نايلن تي كوريدر أبا كتمانا ببالكال أيزور لمعات كوريدر نمسفح زي تجمرة تاش عاي كوريدر يونيلن بحافشة 11.5 كيلومترو زي شفنن عوشتو بزحات موهوي عقلقلوت هزبي زحازن كم زخونة بمقلاس كيدت هنساتوون أبا صبو كنتات كم زركب تزاريبان معد زينا يقصل حزدما بزرزرنا بزحزنا مزيناتك حلفكم لممد بوليتيكا إثيوبيا زتبلاشون أب متففا استمسرة نكخون حسب ألبونت عبي بصحيت كم زوسد يقلز بستغدح أتحساسبا زتقاني حسب ألبا بوليتيكا منجستي مدمار نمسجار انكفات كم زخنون تحبير اللوم أباد دمك أبزو قداي زرزر اللو تقاتنا الملس حسب تزيهاليو منقدو تفعات وتيتو دما عنواتيو فلليات بمسفح كرحنت زفتريو حسب البونت أبكيد تاريخ هزبي نهزبي بمقونات زيقاتات زكات الانبر مفتح كوينو يفلتن محبراو متسسارات بمفراس إثيوبيا أبقلو لاوكتاتو زقبر انبر نلو مكونات صباح مفتح حساب زخونا يكونن كان دعمامو شرح زخونا حسب البونت محلقة منقستي مدمار كم زخونا يقلت بهزبينت متاورنا مسكر بنبار بهل متاتر حساب البونت مالت بهزبنينت مسكارن معوارن يو بنبار بهل محصار بغزياو صقم مفرحن مرعادن حبراو علامه زي محاز ازي صقم إثيوبياي استقدح حساب إثيوبيا نمكرا زقال عيو مركب أفريقيا تانكوا مسرح علامه زغبري هاجر بقول زخونه مدمار زرء كوينو كفر زخل انقفات زخونه حساب البونت مسغارن تخليو ኢትዮጵያ መርከብ ናት ሰዎች የሚሰቃዩት ግን መርከቡን አፍሰው ጀልባ በመስራት ነው ኢትዮጵያ መርከቢያ ሰባት ዝሳቀዩ ዘለው ግና እታ መርከብ አፍሪሶም ንሽቴ ጀልባ በመስርሖም እዩ ጀልባ ባህሪ አይሰገረን መርከብ ግና ባህሪ የቋርጽ እዩ ትዛዓበይ አፍሪስካ ንሽቴ ተሰርሕካ ኣብ ንሽቴ ሰፈር ተተርፍ እምበር ትዛዓበይ አይተሰግሮን ኣብ ኢትዮጵያ ዘሎ ፖለቲካ ከምዚ ዝበለ እዩ እታ መርከብ አፍሪስካ ጀልባ መስራህ ካልእ ናቆረጽካ መሲልካ እግርኻ መቁራጽ እቲ ሓደ ነቲ ሓደ ብህይወት ንኽተርፍ እንትጻር እቲ ኻሊ ነቲ ሓደ ንመቕታል እዩ ዝጽዕር ናይቲ ሓደ ሚዛን ነቲ ሓደ መሰረት ህልውና እናሃለወ
تحدقنا نتخالي بمصدف بهيوت زهلي مسلو أبي إثيوبيا زلو كم زعينة بوليتيكاي حيل بوليتيكا مسرت زجبر حساب البونت انكفات سلامة وبوليتيكا كم زخونة منجست مدمار جلس حساب البونت زلتنا بوليتيكا زمكن عدلات سججر زرقز انتخون مخنيات ميزانونتن أي فلتن حساب كيلا راشنال لنا لوجيك يلا حساب تزيهالي مخنياتاونت لوجيكن يلن إزي تولدي نخي ساجر زجبر حمامي حساب نايمر زاري سور مسرتيو زارون سورن كيتقبلكا تنفرن فرين نمراي مفتان وصيتاويا يجبرن ኢትዮጵያ አደልዲሉ ንምስጋር ሓላፍነት ዝተሰከመ ወለዶ ሃገር ሓሳብ አልቦነት ብምጽያፍ አብ መፍትሕ ሓሳብ ዝተመስረተ ምትሕብባርን ንሕንሕን ክገብር ትጽቢት ይግበር በዝከዓ ልዕልና ሓሳብ መሰረት ይሉ ሰልጠነ ፖለቲካ ንሃገር መድሕን ከም ዝኸውን እውን መንግስቲ ምድማር ብግልጽ ቀሚጡ የሐሳብ ሉዓላዊነት بمدمر الشنافينت لمامطات لعلنا حساب بمدمار تعراينت ممصا ميزاناون زي شاراون بزخونه حساب مموغات يدلي متحبارن موددارن بميزان كيدو زي قارص قصالنت زلو مغبار اونتاوي لوطي بمفتار بمتأثر كبصحو ابزغبا بوتا مبصحيو منግስት مدمار تاريخ كم مزراب نلالي تاريخ بمسرح عرش خجل زدليو زساغر حساب زساغر حزبي حيزو نلوط زصار عرسو كم شمع امكيخو تولد زساغر سرعاتيو مدمار عدليو بلصقنا خا عاوتيو عاوس غبرو مدمار زيكونس مصعرن مسرحنيو زقصر وصيت انت مصيو حساب مبزح نحساب تجزاي مخان بحساب مغزا لمدي انتخون مدمار وصيتاوي يخون ولدو نحساب لعلنا بزهبو بوتا لك ابيت هاجر اب مرغغات سفيح عدل زلو يزخون أب إثيوبيا زركو ودوات بوليتيكا قطرم كاب مبزح حليفهم أب ودعوي كنتات استرخ بحساب كغربون ناب حدا كودون كم زقبا تحبيرهم قطرم بزي أقباب بزحاد زخون بارتات هزبي كدناغرو خمس قولون تملاخيت لهم نصبصاب أسمار برهانو دهاب ياسين أب إثيوبيا قطري بارتات بوليتيكا مبزح قطري كاب مبزح بزحلفه مبزحتهم زحش هاجر زسجر نحزب زرب حساب رؤيتي عالم زي بلهم مخانو بتدقاقامي بليهيك ام بوليتيكا زوهاب حسابيو بمخانو كاب زيت أنكرة مسارات حساب استمسرتون بلعلوينت حساب مسعر زي كالو دبات بوليتيكا ما ودأتهم كيناتي خونمو نهاجر زي قبو مسواتي كخفلو صنيحهم يوم نما مارس حسابات تنحنحتي بارتات بوليتيكا مهلوهم صبقوا تخونه كم هاجر جنا أبزلو نبارو خونتات ميزان زل الحاجر زساجر لعلوينت حساب حزم زمتو بارتات بوليتيكا والسنات مخانهم أبستفل عليهم مدرخات أبستقبرو زتتات أبتا عود زلو سب مويا يلعلو يبارت مبزات ህዝብን ለማንቃል ለማደራጀት አስፈላጊ ነው በዚህ ይስማማሉ ነገር ግን ናይ ፓርቲታት ምብዛሕ ህዝብን መንቃሕ ንምውዳብ አድላዩ በዚህ ሰማማዕየ ኮይኑ ግን ዝኽተል ወርኢት ዓለም ኣብ ውሽጢ ህዝቢ ኣቲኻ ኣብ ክንዲ مودابن من كحن تفيهم كريمهم أو أوان مرزات رح مسيهم حزب كدناغرو طرحيهم زرعيو ننبعلم أنت قوم منبر حدنة المفتار بحكي مدبلة بارتي مفتاريو يكالي زبل حتى يفتر نزين مقبار فلما حزبي من كحن مودابن يدلي نزي دلوات ديخم ፓርቲዎች ጠንካራ መሆን አለባቸው ነገር ግን በእኛ ሀገር ኮንቴክስት አውድ በመናይበት ጊዜ ሀገራችን ላይ ያሉ በተለይ በክልል ደረጃዎች የሚኖሩት ፓርታት ጥንቁራት ኮን ይግባ ኮይን ግን ብናይ ዓድና ወድዓው ኩነታት እንትንርኢ ኣብ ሃገርና ብብርክ ክልል ዝነበሩ መብዛሕትኦም ፖለቲካዊ ሓሳቦም መርሆምን እንትንርኢ ዝመሳሰልዩ ከም ሃገርውን ገለ ፓርታት ቀሪብና እንትንሪኦም ዘቕርቡ ማኒፌስቶ ዝመሳሰልዩ ብምዃኑ ንሃገርና ዝሕይሽ ክልተ ፓርቲ ስርዓት ተዝኸውን ነዚኦም እናጠናኸርካ ንቐርቡ ተስራሕ እየ ዝብል ግልጽ ዝኾነ ንሃገር ዝረብሕ ሓሳብ ርእይቶ ዓለም ዘይብሎም ኮይኑ ግና ቁጽሮም ዝበዝሐን ንህዝቢ ንመረጻ ዘደናግሩ በዝሕ ውድባት ፖለቲካ ጠንኩር ብዝኾነ ሕጊ መመስረቲ ፓርቲ መፍትሕ ክግበረሉ ከም ዝግባእ ፖለቲከኛታት ይምዕዱ ንፓርቲታት ፖለቲካ ብዘይ ኣግባብ ምብዛሕ ምኽንያት ዝኾኑ ዘየድልዩ መተባብዕታት ክረኣዩ ከም ዝግባእ እውን ተገሊጹ እዩ ሐሳብ ላይ ተመረኮዙና እውነተኛ የፖለቲካ ፓርቲዎች أب حساب استدرخ حقنا بارتات بوليتيكا أم مدرخ نخلو تتدليو مغناتاو دقاف قبو إيلا يحسب وانا خونتات عداقا بوليتيكا زمتن بارتين دحر هاليني كغتصل لني كاب أبالاتي دقفتين بزت أخاخو أب حساب استمسرته بارتي حيزا كغتصل يخيل
ግን ቦርድ መረፃ በብእዋኑ ካብ ታክስ ካብ ዝኣከቦ ገንዘብ ንፖለቲካ ፓርቲታት እንትዕድል እቲ ሓገዝ ብዙሕ ፓርቲታት ከም እትጫጭሕ ናይ ኣደባባይ ሓቂ እዩ ንሃገር ዝጠቅም ኣብ ሓሳብ ዝተደረኸ ሓቀኛ ፓርቲታት ንቅድሚት ንኽመፁ ምግባር እዩ ፓርቲታት ፖለቲካ እክቢሎም ተዝጠናኸሩ ዝሓሸ ሓሳብ ሒዞም ከም ዝመፁ ጽዕንቶ ናይ መፍጣር ዓቕሚ ከም ዝህልዎም ቅድሚ 2 ዓመት ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ምስ ዝተፈላለዩ ውድባት ፖለቲካ ኣብ ዝነበሮም ጻንሒት አልዒሎም ነይሮም አሁን 66 68 ገደማ ፓርቲዎች ኢትዮጵያ ውስጥ አሉ ለ68 ሊቀመንበር ቦታ የለንም ሕዚ ኣስታት 66 ዝኾኑ ፓርቲታት ኣብ ኢትዮጵያ ኣለዉ ን68 ኣቦ ወንበር ቦታ የብልናን ን68 ኣቦ ወንበር ቢሮ የብልናን ግና ጸገም እኳ ተሃለወ 5 ወይ 4 ፓርቲታት እንትኾኑ ከይተጸገምና 20 ሰብ ክዛረብ ምኽኣለ ኣቕምና እውን ውሱን እዩ ዝኸውን ብሕዚኡ ብሰኸነ መንገዲ ተዛቲኹም 2-3-4 ፓርቲታት ተዝኸውን ዝበዝሕ ሕቶ ንምፍታሕ ዕድል ይህብ 60-70 ፓርቲ እንትኾን ግና የጸግም እዩ ብምዃኑ ምትእኻብ ንሓይልን ተጽዕኖ ስለ ዝሕግዝ እንተ ዝሓስብሉ እየ ዝብል ኣብ ኢትዮጵያ ዝሓሸ ባህሊ ፖለቲካ ንምህናጽን ዝሓሸት ሃገር ንወለዶ ንምስጋር ሃገራዊ ፍታሕ ዘፈልፍሉ ጥንኩራት ፓርቲታት ፖለቲካ ንኽፍጠሩ ምስራሕ ይግባውን ተባሂሉ ጥንክርቲ ኢትዮጵያ ንምህናጽ ሕብረ ብሔራዊ ሓድነት ምጥንኻር ከም ዝግባእ ተገሊጹ ኢትዮጵያ ዘለዋ ብዙሕ ሃፍቲ ናብ ዝረኣዩ ውጽኢት ንምልዋጥ ሓበራዊ ህልውና ምቕባል ግድን ምዃኑ እውን እዩ ዝግለጽ ንጸብጻብ መሐመድ አልቃድር ናዝሬት በሪሁም ብዙሓት ኣሽሓት ዓመታት ተሳገረ ታሪኽ ዘለዋ ኢትዮጵያ ኣብ መሬታ ልዕሊ 80 ብሔራት ቋንቋታት ከምኡውን ዝተፈላለዩ እምነታት ሓቂፋ ዝሓዘት ሃገር እያ ንሉዓላውነት ሃገር እንትበሃል ካብ ወለዶ ናብ ወለዶ ብሕብረት ዋጋ ደም ተኸፊሉ እዩ እዚ መስዋእቲ ኣብ መዝገብ ታሪኽ ክብሪ ትማል እውን ዘይድብዝዝ ኮይኑ ተጻሒፉ እዩ ትማል በሓድነትን ብጀግንነትን ዝተረኸበ ዓወት ንጽባሕ ብርሃን ንክኸውን ብሓባር ሓድነት ምህናጽ ከም ዘድልውን ይለዓል ልዕሊ 200 ብሔራት ንምቁጻር ዝጠቅሙ ቋንቋታትን እምነታትን ኣብ ትሕቲ ዲሞክራሲ ኣዋሃሂዳ ንዓለም መርኣያ ኮይና ጠጠው ዝበለት ህንዲ ሓበራዊ ህልውና ኣሚኖም ፍልልያት ናብ ፍልፍል ጥንካረ ቀይሮም ንዓለም ኣብነት ዝኾኑ ህዝብታት ሒዛ ሕብረ ብሔራዊ መሰረት ዘለዋ ኢትዮጵያውን ምስ ህንዲ ዝተመሳሰለ ሕብረ ብሔራዊ ሓድነታ ምጥንኻራ ዝተረጋገአ ሃገር ንምስራሕ ዘኽእላ ምዃኑ ምሁራን ይልዕሎም ሕብረ ብሔራዊ አንድነታችን የሚያጠናክሩ ስራዎች ላይ በሰፊ ሕብረ ብሔራዊ ሓድነትና ኣብ ዘጠናክሩ ስራሕቲ ብሰፊሕ ጠንኪርና ተሰሪሕና ንጽልተረኻትና ነከና እናደብዘዝናዮም ንኸይድ ማለት እዩ ስለዚ ሓበራዊ ዝኾነ መንነትና ኣብ መወዳእታ ክመጽእ ይኽእል እዩ ዝተረጋገአ ማሕበረሰብን ሃገርን እውን ይህልወና ማለት እዩ ኣብ ወፃእ ሃገር ዝነብሩ ዜጋታታ ኣብ ዓመት ልዕሊ 135 ቢልዮን ዶላር ናብ ሃገሮም ዝልእኹላ ህንዲ ፍልጠቶም ክእለቶምን ናብ ዘይናወጽ ሓድነት ስምዒት ሒዞም ናብ ሃገሮም የምርሖም ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ደጋጊሞም ከም ዘልዕልዎ ዘለና በዓል ብዙሕ ዘፈር ሃፍቲ ባህሊ ተፈጥሮ ሓይሊ ሰብን ናብ ዝረአ ውጽኢት ንምቕያር ሓበራዊ ጻዕሪ ወሳኒ እዩ ሕብራዊ አንድነት ያው መሰረታዊ ነው የሚወነጨውም ከኛ ሀገር የማህበረሰብ ውቅር ነው ሕብረ ብሔራዊ ሓድነት መሰረታዊ እዩ ንሃገርና ማሕበረሰብ መሰረቱ ሕብረ ብሔራውነት እዩ ስለዚ ዝገልጸና ብዙሕነት ዘለና ሃገሪና ብዙሕነት ነኽብር ሓድነት ንፈጥሪና ብዝብል ብዙሕ ስራሕ ክስራሕ ኣለዎ ብዙሕነት ንሓድነት እንቅፋት ዘይምዃኑ ምግንዛብ ሓበራዊ ተረኽ ምህናጽ ኣድላይ እዩ ጥንክርቲ ሃገር ትህነጽ ሓበራዊ ኽብርታት ፍልፍላት ህልውና መጻዕ ዕድላት ከም ዘለዎ ኣሚንካ ፍልልያት ከም ገይጽን ጥንካረን በመውሳድ እዩ አንድነት የጋራ አንድነት እንዳለ ሁሉ የዛኛው ባህሉ ቋንቋው ተከብሮት እንደሚቀጥል ሓድነት ከም ዘለዎ ኮይኑ ናይ ተኻልእ ባህሊ ቋንቋ ተኸቢሩሉ ንክቕጽል ኣፍልጦ መሃብ የድሊ ከም ሃገር ፈተና ጸላእና መሰረትና ሕብረ ብሔራዊ ስለ ዝኾነ ነዚ ሒዝና እንተዘይቀጺልና ብሓባር ንምንባር ከጸግመና እዩ ኣብዚ ናይዚ ክፍለ ዘበን ድማ መሰሉ ከይተኸበረሉ ሓቢሩ ክቕጽል ዝደሊ ማሕበረሰብ የለን ህልውና ኢትዮጵያ ዝተኣሳሰረ ከም ምዃኑ ኣብ ውሽጢ ብዙሕነት ዘለዎ ሓበራዊ ተረኽ ብምጉልባት ብሩህ ተስፋ ኢትዮጵያ ጋህዲ ምግባር ናይ ግድን እዩ ድሌት መናእሰይን ኣረጋውያንን ጠመተ ገይሩ ዝተዋደደ ህንጸት ኮሪደር ልምዓት ከተማ ሰመራ ናይቲ ከባቢ ኩነታት ኣየር ኣብ ግምት ውሽጢ ኣትዩ ዝተዋደደ ምዃኑ ተቐመጥቲ ከተማ ሰመራ ይገልጹ እቲ ኮሪደር ቅድም ሕዚ ዘይነበሩ ረብሓታት ንተምሃሮ ይህብ ምህላውን ተሓቢሩሎም
مرها سلام مرسا علم لوخاو من كشغاش قطبة عبل عليو بأقباب للتفلالية حاسيا حديرو مزنحو يفلتيو ياو نايزو حاسيا قداي لخونا دخا هاجرات تربح النتن بأقباب للتفلالية لا تحاسي اندا تتصلو صنيحيو بمسرت زي ياو هاجرنا إثيوبياون قداي زو قطبة من كشغاش حق علم مخوانا هم لي ترف تفوليتو تو حاسيا لفوترو تصلوا لمن كشغاش ببرك منقستي للتفلاليو تبوغسوتات بايتا حيزوم من كسغاس ندا تغبر صنيحيو كابزوم من كسغاسات حدا لمعات كوريدر يو لمعات كوريدر باغباب للتفلاليه قطبه هاجر بمن كسغاس مداي كاب افريتي سيمينتو فابريكاتات كسا معالتو سرعتنياتا تنكساقيسو وحسنا محبرسب بمداي طعنا يكون قطباو من كسغاس لتمعراري لكون سفعتي عبركتوتات انفيرويو لامبرون يركب ياو خزي نركب كتما سمرايو كتما سمرا لك كم خالوت عبيتي كتماتات هاجرنا ناي قطرون بالحوسه اقباب من كسغاس كوريدر اندا سالتت تركب منسي عثمان محمد تقمط كتما سمرايو سمرا ام محبالكم اتركبن نعودتኛታቱን ምቹት ሙኻና ይገልጽ እንግዲህ በሰመራ ከተማ በዚች በከተማዋ የሚታየው ኮሪደር ማለውት በጣም የሚያስደስትና ለህብረተሰቡ ተነሳሽነትን የሚፈጠር ነው አብዛ ከተማ ይሳለ ዘሎ ምንቅስቃስ ልምዓት ኮሪደር ዕሪ ዝሕጉስን ኣብ ማሕበረሰብ ምንቃሕ ዝፈጥር ዘሎ እዩ አብዛ ከተማ ክሳዕ እንፈልጦ ዝኣምሰለ ልምዓት ተራይ ይፈልጥን ንመናእሰይ ንዕሸላት መዘናግዕ ዘማእኸለ ምንቅስቃስ እዩ ኩነታት ኣየር ዘማእኸለ ምዕባለ እዩ ባይታ ዝሕዝ ዘሎ ዕሪው ዝሕጉስ እዩ ንቐጻሊ እውን ሓወፅቲ መባፅሒኦም ክገብርዎን ሰመራ ከተማ ኣብ ምዕባለ ከም ዘላ ዘርኢ ትግበራ እዩሞ የስተማቕርዎ قدم حزي سمرا كمز زبل وقب سفراتات ترأي الله زي فلت مخانن تمهرو بتلمعت تربحت مخانو متحبر تمهاريت يونيفرسيتي سمرا أمينة محمد علي مستلمعت تمهارون مصنعة زما أخله هنسات بايتاك حز بهجا مخانو تجلس كذب في سمرا እንደዚህ ያማረ ቦታ የላትም አሁን ኮሪደር ሊማቱ እንደሆነው አሁን በተሰራው ሰዎች የሚቀመጡበት قدم حزي زأمسلة صبق بوتا سمرا حلي ويفلتن حزي اتنمعات كوريدر سبات زعرفلو زناقعلو من اسيبلكا ارغاويان زناقعلو بولو سفراتات تهاني صوميوم حس اهونتي زناقعلو مجاوتي سفرا بصفحات تهاني صويو ختمانا خابزي زبلص نطفت تتأناقد كم زخونت تسفا يقبر نحنا تمهارونس اخوينا نصنعلو بايتا يبلناي حزي خوف مبالي سفراتات سلازتهانصولنا ابت بايتا صوري اير انا معقنا من باب نخئل قدم حزي خمس خوف نبللو سفرا كوينا برنان اما قد زي سرع نقدلو ابتي بايتا اينا خوف كنبل نقدر نيرنا خمزي زوق ابا سايكل مشكركار زكاللو بايتا اينا برن تمهاري كساجر بطعم ايو زصقم نيرو حزي بموقابو نعنا يخون خالقوت ربحه هيبو ايو بزا مساله اماراتي نتمهارو طراح زطمت ካብ ድምጺ ሓራ ዝኾነ ከባቢ ተሓሪዩ ምስትልምዓት ዝሳለ ተምሃሪ ኮፍ ኢሉ ዘጽንዕሉ ቦታ ተዝህነጽ ድማ ባህገ እዩ ቁጠባ ሃገር ላብ ለሐሸን ላብ ለደልደለን ባይታ ለመምጻ በብርካ ሃገር ለኸ ለተፈላልዩ አንፈታት ተነጽሮም ስራሕትታት እንዳተሳለጡ ጸኒሖም እዮም خزون ናይዙ መቀጸልታ ለቁጠባ ሃገር ምድልዳል ረባህ ኣለዎም ተብሂሎም لتنصرلو لتامنلو من سرعتات مسرت الكحزو بخبر قدامي منستر ابي احمد ابل حلف معلتات عم فتقميطلو بمسرت زي بهراو كلاوي منغست عفار لناغا تليبله خمتو بدحريتنا اتريو لو باغباب للتفلالي 24 ساعات لمعت كوريدر بعتوب انداسالته يركب تبركتي ماد زينا قدمي مزامنا قند زيناتات زعلت كزاخركم أبزح زوان بديجيتال ببعمتو 18.5 تريليون بر زور ديجيتال جنزب يكايد له كبلو مكتل قدام منستر تمسكن طرونا تزاريبو مبل شعاي هاجراو مرصا زعمت 14 غنبوت 2018 عام تمرت كم زكايد بيراو بورد مرصا ኢትዮጵያ አፍሊቶ تنكرت إثيوبيا نمهنات حبر بيراو حدنت متنخار كم زقباء تقليسون باركس تملكتي مع زينا بزيزة الناس لم كتالكم عزينا نمسكن
ሰላም